شارع نشان صاحب زادا والا سان سید محمد محمود لقصہ صاحب علماء اہل سنت علماء اہل سنت ماشاءاللہ یہ طریقہ تھا بشریعت آل نبی اولاد علی پیر سید محمد محمود لقصہ صاحب سٹیج کے طرف آ چکے ہیں سنیں گے امام تازہ زادا خبر اپنی حاضری پیش کرنا نعرہ تکبیر